أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ئىرىك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. ئالدى بىلەن تېلېۋىزور ئېكرانى ئالدىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا چىن كۆڭلۈمدىن سەمىمىي سالامىمنى يوللايمەن. ئەزىز قېرىنداشلار، ئىرىك تېلېۋىزىيىسىنىڭ ئىسلام دىنى پروگراممىمىز ئۈزلۈكسىز ھالدا داۋام قىلماقتا. بىز بۇنىڭدىن كېيىن بىر ئىككى ئايلىق مۇشۇ ئىسلام دىنى پروگراممىمىزدا تارىختا ئۆتكەن بارلىق پەيغەمبەرلىرىمىزنى بىر-بىرلەپ تونۇشتۇرۇپ چىقماقچى. بىز بۇ مۇناسىۋەت بىلەن ئىستانبۇل شەھىرىدە ياشاۋاتقان دىنىي ئالىم كېرەم قارىمنى مەخسۇس بۇ پروگرامما ئۈچۈن تەكلىپ قىلدۇق. بۈگۈن كېرەم قارىم تۇنجى پروگرامما سۈپىتىدە مۇشۇ پەيغەمبەرلەر ھاياتى ھەققىدە ئومۇمىي بىر چۈشەنچە شەكلى بىر پروگراممىنى ھەرقايسىڭلارنىڭ ھۇزۇرىغا سۇنماقچى. ياقتۇرۇپ كۆرگەيسىلەر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ھۆرمەتلىك دوست بۇرادەرلەر، بىزنىڭكى ھازىرقى دەرسنىڭكى ئاساسىي ماۋزۇيى، بۇ قېتىمقى پروگرام يېڭىدىن بىر پروگرام قويۇش پىلانى بىلەن ھازىر يېڭىدىن بىر دەرس باشلاش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بۇ دەرسىمىزدىكى ئاساسى پەيغەمبەرلەر تارىخى. بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. پەيغەمبەرلەر ھەممىمىزگە مەلۇم، قۇرئانى كەرىمدە مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كەلگۈچىلىك مانا پەيغەمبەرلەر ھەممىسى مانا پەيغەمبەرلەر بولىدۇ. بۇ پەيغەمبەرلەر قۇرئانى كەرىمدە دېگەن ئىسمى زىكىر قىلىنغان پەيغەمبەرلەر بولسا مانا 25 ۋە ئۇنىڭكى بەزى ئىسمى ئېيتىلماي، ئۇنىڭكى تارىخ ئەھۋالى سۆزلەنگەن پەيغەمبەرلەر بولسا ئۈچ دەپ ھېسابلىنىدۇ. يەنە بەزى ئالىملار يەنە ئۇنىڭدىن جىق دەيدۇ، يەنى شۇنى توپلام 28. يەنە بەزى ئالىملار دەيدۇ، بەزىلەر دەيدۇ، 31 ئەتراپىدا دەپ مۇنداق تىلغا ئالىدۇ. بىز ئەمدى شۇ قۇرئانى كەرىمدىكى دېيىلگەن شۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىنى بىز مەخسۇس ھەرقايسىلىرىغا دەرس قىلىپ ئۆتمەكچى. يەنى كۈچىمىزنىڭكى، ئىقتىدارىمىزنىڭكى يېتىشىچە. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، يەنى بۇ ھېلىقى پەيغەمبەرلەرنىڭكى تارىخى بۇ كەڭ دائىرىدە ھەم بىر قەدەر مەلۇماتقا ئىگە مۇشۇنداق بىر مۇھىم بولغان بىر ئاساسىي ماۋزۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە دېيىلگەن پەيغەمبەرلەرنىڭكى تارىخقا ئائىت دېيىلگەن بۇنداق بىر مەلۇمات ھەممىسى، يەنى مەن بىلىپ كېتىمەن دېگىلىچۇ بولمايدۇ. بەزى تەرەپتىن كام يەرلىرى بولۇپ قېلىشى مۇمكىن. بەزى تەرەپتىن يەنە بولمايدىغان بىر تەرىپى بولۇپ قېلىشى مۇمكىن. لېكىن بىزنىڭكى ئاساس پەيغەمبەرلەرنىڭكى تارىخىنى مەنبە قىلىشىمىزدىكى ئاساس مەنبە قۇرئان بىلەن ھەدىس. قۇرئان بىلەن ھەدىستە نېمە دېيىلگەن بولسا، بىز كۈچىمىزنىڭ يېتىشىچە مانا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. چۈنكى نېمە ئۈچۈن دېسە، بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى ئاساسىي بىر قىسمى، يەنى بىر قانچە شەرت بار، ئىماننىڭكى شەرتى. شۇ شەرتنىڭكى بىرى پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈش. پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈش بولغاندىكىن، بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى شەرتلىرىنىڭكى بىرسى بولغاندىكىن، بۇ شەرت بىللە قوشۇلۇپ، ئاندىن كېيىن مۇكەممەل بىر ئىمان بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بىز شۇ ئىمانىمىزنى پەيغەمبەرلەرگە كەلتۈردۇق دەپ، بۇنى بىز مۇئەييەنلەشتۈرگەن بولغاندىكىن، شۇ پەيغەمبەرلەرنىڭكى قانداق كىشى، قانداق زات، ئۇ نېمە-نېمە ئىشلارنى قىلغان، مۇشۇنى بىلىشىمىزچۇ زۆرۈر. ئۇنى بىلمىسەك بولمايدۇ. بىز ئەمدى پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈردۇق، ئامەنتۇ بىللاھى ۋە مەلائىكەتىھى ۋە كۇتۇبىھى ۋە رۇسۇلىھى دەپ، ئاللانىڭكى پەيغەمبەرلىرىگە ئىمان كەلتۈردۇق دەپ، بۇنداق بىر مۇجمەل ھالەتتە ئىمان ئېيتقانلىقىمىزنىڭكى ئۆزى، يەنى پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىگە ئىمان ئېيتقانلىق، يەنى ھەممىنىچۇ بىلگەنلىكچۇ بولمايدۇ. ھەممىمىز ئەمدى مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، بۇ ئىمان ئىماننىڭكى بىر جۈزئىسى بولغاندىكىن، بۇنىڭكى تەقەززاسىغا ئاساسەن، ئىماننىڭكى بۇ تەقەززاسىغا ئاساسەن، بىز جەزمەن ئۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىنى، يەنى ھېكايىسىنى، قىسسىسىنى بىلىشىمىزچۇ كېرەك. بۇنى بىلمىسەكچۇ، ئاساسچۇ بولمايدۇ. بۇنى بىلىشتە بىزنىڭكى ھەر تەرەپلىمىدىن پايدىسى ناھايىتى جىق. بۇ پايدا ئەمدى بىزگە، يەنى تارىخ دېگەن، يەنى ئىلگەركى مۇشۇنداق ئىشلارنى مۇشۇنداق ئوقۇش، بىلىش ئارقىلىق، بۇنى تەتقىق قىلىش ئارقىلىق بىزنىڭكى كەلگۈسىدىكى ئىشىمىزنى، ئۇنىڭكى توغرىسىنىچۇ تېپىش. شۇنىڭ بىلەن بىرلىكتە، بۇ پەيغەمبەرلەر تارىخى شۇنى كۆرسەتكەندىن باشقا، شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاللا تائالا ئەۋەتكەن، ئاللانىڭكى ئەلچىسى، يەنى ئاللانىڭكى گېپىنى شۇ پەيغەمبەرلەرنىڭكى ۋاسىتىسى بىلەن پۈتۈن ئىنسانلارغا يەتكۈزگەن. ئانداق بولغاندىكىن، بىز شۇ پەيغەمبەرلەرگە، يەنى قانداق بىر ئىشلارنى قىلغان، يەنى قانداق بىر تەلىماتلارنى ئېلىپ بارغان، بىز بۇنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. يەنى بۇنىڭغا ئاساسەن، بۇ ئىمانىي مۇقتەزاغا ئاساسەن، جەزمەن كۈچىمىزنىڭ يېتىشىچە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەن بويىچىچۇ بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ئانداق بولغاندىكىن، بىز بۇنىڭغا ئاساسەن شۇ پەيغەمبەرلەرنىڭكى، شۇ پەيغەمبەرلىك بولۇش، ئاللاغا ۋاكالىتەن ئىنسانلارغا شۇ ئاللانىڭكى سۆزىنى ھەممىنى يەتكۈزۈش ئىش بولغاندىكىن، بۇلارنىڭكى قىلىدىغان ئاساس ۋەزىپىسى كىشىلەرنى ھەقىقىي داغدام يولغا باشلاش. ئەمدى پەيغەمبەرلەرنىڭ ئىشىچۇ بۇ. پەيغەمبەرلەر، يەنى ھېچقانداق بىر ئىنساننىڭكى قولىدىن كېلەلمەيدىغان، يەنى كەلمەيدىغان بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويىدۇ. ئۇ قاۋۇم، يەنى ئاللانىڭكى پۈتۈن تەلىماتلىرىنى ئۆزىنىڭكى سۆزى، ھەرىكىتى، پائالىيىتى ئارقىلىق مۇشۇنداق پۈتكۈل ئىنسانلارغىچۇ يەتكۈزىدۇ. ئاللا تائالا ئۆزىنىڭكى سۆزىنى، تەلىماتىنى پەيغەمبەرگە ئۇقتۇرىدۇ. ئۇ پەيغەمبەر ئاندىن كېيىن پۈتكۈل ئىنسانلارغىچۇ ئۇقتۇرىدۇ. يەنى بۇ نۇقتىئى نەزەردىن ئېيتقان ۋاقىت ئۆزىدە، مانداق چىقىپ ئېيتقان ۋاقىت ئۆزىدە، پەيغەمبەرلەر، يەنى ئاللا تائالانىڭكى مانداق چىقىپ ئېيتقان ۋاقىت ئۆزىدە بىر كارنەيگىچۇ ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەرلەرنىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى شۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ۋەھىيدۇ بولغان بولىدۇ. يەنى پەرىشتە دېگەن پەيغەمبەر، يەنى پەرىشتەنىڭكى ئىچىدە چىققان مۇشۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن مۇشۇ پەرىشتە ئارقىلىق ئاللانىڭ سۆزىچۇ ئۇ پەيغەمبەرگە يېتىدۇ، يېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەر بۇ ئۇقۇمغا نىسبەتەن ئاللا تائالانىڭكى شۇ تەلىماتلىرىنى، ئەمر پەرمانلىرىنى يەتكۈزۈش بىلەن بىرلىكتە، بۇ پەيغەمبەر ئانى يەتكۈزۈش بىلەن بىرلىكتە، ئۇ پەيغەمبەر شۇ ئاللا تائالانىڭكى تەلىمات، ئەمر پەرمانلىرىنى ئۆزى مۇشۇ رېئال دۇنيادا قىلىش ئارقىلىق ئەمەلىي بىلەن ئۇنى كۆرسىتىشكىچۇ، كۈچكىچۇ ئىگە بولغان بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەرلەر مۇنداق بىر شەكىلدىچۇ بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ پەيغەمبەرلەرگە نېمە دېگەن بولسا، شۇ بويىچە شۇ ھېلىقى، شۇ ئۆزىنىڭكى ئۈممىتىنىڭكى ئەگىشىشى ۋاجىپچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ناھايىتى جىق بۇ ئايەت. ئاللا تائالاغا بويسۇنۇش، ئارقىدىنلا پەيغەمبەرلەرگە بويسۇنۇش. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل دېگەن ئايەت. ۋە مەن يۇتىئىر رەسۇلە فەقەد ئەتائەللاھ. كىمكى مۇشۇ پەيغەمبەرلەرگە بويسۇنسا، ئۇ ئاللاغا بويسۇنىدۇ دېگەن ۋە ئاللا تائالانىڭكى ئۆزى مۇشۇنداق پەيغەمبەرلەرگە ئەگىشىشكە بۇيرۇغان بىر قانچە نېمىلىرى بار، ئايەتلىرى بار. لەقەد كانە فى رەسۇلىللاھى ئۇسۋەتۇن ھەسەنەتۇن لىمەن كانە يەرجۇللاھە ۋەل يەۋمەل ئاخىر ۋە زەكەرەللاھە كەسىرەن دېگەن ئايەت. مانا بۇ ئايەت. يەنە بىر ئايەتتە، قۇل ئىن كۇنتۇم تۇھىببۇنەللاھە فەتتەبىئۇنى يۇھبىبكۇمۇللاھ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئانداق بولغاندىن كېيىن يەنە بىر ئايەتتە ئاللا تائالا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇستەجىبۇ لىللاھى ۋەررەسۇلى ئىزا دەئاكۇم لىما يۇھيىكۇم. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇلە ۋە ئۇلىل ئەمرى مىنكۇم دېگەنىدەك، مانا قۇرئانى كەرىمدە شۇ پەيغەمبەرگە ئەگىشىشنىڭكى نەقەدەر مۇھىم، شۇ دىننىڭكى، يەنى ئىماننىڭكى بىر قىسمى ئىكەنلىكىنى شۇ بۇ يەردە شۇ بىلدۈردى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر، مانا ئاللا تائالانىڭكى ئىنسانلارنىڭكى ئىچىدىن تاللاپ ئەچىقىپ، مېنىڭكى مۇشۇ رىسالەتتىن ئىگە بولغان، مۇشۇ رىسالەتتىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى ئاشۇ مەخلۇق ئۆزى قىلالايدىكەن دېگەن بۇ ئۇقۇمنى ئاللا تائالا بىلگەندىن كېيىن شۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن تاللاپچۇ، ئاشۇنداق كىشىلەرنىچۇ تاللايدۇ. تاللاپ ئەنە ھەر بىر مىللەت، ھەر بىر قەۋمگە شۇ مىللەت، شۇ قەۋمنىڭكى ئىچىدىن شۇ ئاللاغا يارىغان كىشىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئەلچىسى قىلىپچۇ بەكىتىدۇ. ئۆزىنىڭ ئەلچىسى قىلىپ بەكەتكەن بولغاندىكىن قۇرئانى كەرىمدە بۇ توغرىلىق شۇنداق دەيدىكى، ئاللا تائالا نېمە دەيدۇ؟ الله يصطفي من الملائكة رسلا ومن الناس. ئاللا تائالا پەرىشتىلەرنىڭ ئىچىدىن مانا ئەلچىلەرنىچۇ تاللايدۇ. ۋە ئادەملەرنىڭ ئىچىدىنمۇ نېمىنى؟ پەيغەمبەرلەرنىچۇ تاللايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەرىشتىلەرنىڭكى ئىچىدىن، مالائىكىنىڭكى ئىچىدىن پەرىشتىلەرنى تاللاش ۋە كىشىلەرنىڭكى ئىچىدىن مانا ئۆزىنىڭكى ئەلچى بولىدىغان، ئەلچىلىككە يارىيالايدىغان سالاھىيىتى بار دېگەن، بۇنى ئاللا بىلگەندىكىن بۇنى تاللاش ئاللانىڭچۇ ئۆزىنىڭچۇ ئىشى. شۇڭا بۇ پەيغەمبەرلەرنىڭكى كىمنىڭكى پەيغەمبەر قىلىش، نەگە قىلىش، قانداق كىشىنى تاللاپ پەيغەمبەر قىلىش، بۇچۇ ئاللانىڭچۇ ئىشى. ئاللا تائالا مانا يەنە بىر ئايەتتە، والله يعلم حيث يجعل رسالة. ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرلىك دېگەن بۇ ۋەزىپىسىنى نەگە قويىدىغانلىقىنى ئاللا تائالاچۇ ئۆزىچۇ بىلىدۇ دەيدۇ. ئۇنىڭغا قويامدۇ، بۇ يەرگە قويامدۇ، ئۇ مىللەتكە قويامدۇ ياكى ئەرەب يېرىم ئارىلىغا قويامدۇ، ياكى بولمايدۇ سۈرىيە تەۋەسىگە قويامدۇ، ياكى بولمايدۇ ئافرىقا قىتئەسىگە قويامدۇ، يا ئاسىيا قىتئەسىگىمۇ، ياكى ئامېرىكا قىتئەلىرىگە بىر يەرگە قويۇپ، شۇ يەردە بىر ئىنسان تاللاپ ئەچىقىپ، مۇشۇنداق پەيغەمبەر قىلامدۇ، بۇ ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. ئاللا تائالا مانا ئۇ ئاللانىڭكى بىلىشى مانا چەكسىز. ئۇ بىلىشنىڭكى ھېچقانداق ئىپتىداسى، ئىنتىھاسىچۇ يوق. ئۇ شەرتلىكچۇ ئەمەس. ئاللا تائالا ئەۋۋىلى، ئاخىر، زاھىر، باتىن ھەممىنى بىلىپ تۇرىدىغانچۇ زات. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى شۇ بۇيرۇقىنى، ئەمر پەرمانلىرىنى، تەلىماتنى يەتكۈزۈشنى نەدىكى كىشىلەردىن، قەيەردىكى كىشىلەرگە، قەيەردىكى كىشىلەردىن ئۇنى تاللاپ ئەچىقىش، نەلىكىچۇ قويۇش، بۇ ئاللانىڭ ئۆزىنىڭ نېمىسى ئۇ؟ ئىشى. بۇنىڭغا ھېچقانداق ئىككىنچى بىر ئادەمنىڭكى ھېچقانداق بىر ئۇنىڭغا، يەنى ئۇنداق يا مۇنداق دېيىشنىڭ ھېچقانداق بىر نېمىسى يوق، ھوقۇقىچۇ يوق. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئەمدى قۇرئانى كەرىمدە دېيىلگەن بۇ پەيغەمبەرلەرنىڭكى كۆپىنچىسى، مەسىلەن، ھازىر بىز نېمە قىلىۋاتقان مۇشۇ ئەرەب دۇنياسى تەۋەسىچۇ ئۆتكەن. ئەمما قۇرئانى كەرىمنىڭكى كۆپىنچە ئايىتىدە، كۆپىنچە ئايىتىدە، بىر قانچە ئايەتلىرىدە، مانا قۇرئانى كەرىمنىڭكى ئايىتىدە، مانا بۇ بىر ھەر مىللەتتىن، ھەر يەردىن ئاللا تائالانىڭكى پەيغەمبەر قىلىپ ئەۋەرگەنلىكىنىچۇ ئاللا تائالا قۇرئاننىڭكى بىر قانچە يەرلىرىدىچۇ دەيدۇ. ئاللا تائالا بىر قانچە يەرلىرىدە بۇ توغرىلىقچۇ دەيدۇ. ئاللا تائالا ئەمدى قانداق دەيدۇ؟ مانا، ولكل قوم هاد. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا وإن من أمة إلا خلا فيها نذير. مانا، وإن من أمة إلا خلا فيها نذير. ھەر قانداق بىر ئۈممەت، بىر مىللەت بولىدىكەن، بۇ مىللەتتە بىر نەزىر بار دەيدۇ. ئۇنى ئاگاھلاندۇرىدىغان، پەيغەمبەرلەردىن ئىبارەت بولغان ئاگاھلاندۇرۇش كۈچىگە، يەنى ھوقۇقىغا ئىگە بولغان بىر كىشىچۇ بولىدۇ دەيدۇ. مەيلى ئۇ مىللەت قايسى مىللەتتىن بولسۇن، بۇ مىللەتنىچۇ، ئاشۇنداقچۇ، ئۇ مىللەتنىڭ ئىچىدىن مانا شۇنداق بىر پەيغەمبەرنى ئاللاچۇ ئەچىققان، شۇنداق بىر مىللەتچۇ بار دەيدۇ. يەنە بىر ئايەتتە مانا ئاللا تائالا ولكل أمة رسول. ھەر بىر ئۈممەت ئۈچۈن باردۇر بىر ئەلچى بار دەيدۇ. ھەر بىر ئۈممەت ئۈچۈن، مەيلى ئۇ ئۈممەت، مەيلى ئۇ ھەر قانداق، مەيلى قارا تەنلىك بولسۇن، مەيلى پاكىستان ياكى ھىندى تىلى، ھىندى بولسۇن، ياكى بولمايدۇ موڭغۇل بولسۇن، ياكى بولمايدۇ رۇس بولسۇن، يا ئىنگلىز ياكى ئۇيغۇر، ياكى ئىرانلىق مۇشۇنداق بولسۇن، مانا ھەر قانداق بىر ئۈممەت ئۈچۈن بار دەيدۇ ئاللا تائالا، ولكل أمة رسول. ھەر قانداق بىر ئۈممەت، خەلق ئۈچۈن باردۇر بىر پەيغەمبەرچۇ بولغان دەيدۇ. ئۇ پەيغەمبەر مانا شۇ چاغدا ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ئەۋەتكەن. ئاللا تائالا ھەر بىر مىللەتكە شۇ مىللەتنىڭ ئىچىدىن، ئۆزىنىڭكى تىلىدىن، يەنى شۇ مىللەتنىڭ ئۆزىدىن شۇنداق پەيغەمبەر قىلىپچۇ ئاللا تائالا ئەۋەرگەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن ھەر بىر مىللەتتە، ھەر بىر ئۆتكەنكى ھەر بىر مىللەت، ھەر بىر يەردە مانا ئالاھىدىچۇ پەيغەمبەر قىلىپ ئاللا تائالا بۇنىچۇ ئەۋەرگەن. ئەسلى پەيغەمبەر قىلىپ ئېبىرىشنىڭكى، ئاللانىڭكى بۇ ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئېبىرىشنىڭكى ئۆزىگە نىسبەتەن ئاللاغا چوڭ بىر نېمە ئۇ، بىر بىزگە قىلغان رەھمىتى. يەنى رەھمەت. ئەسلىدە بىزگە ئاللا تائالا مۇشۇنداق قەددى-قامەتلىك، ئەقىللىق قىلىپ مۇشۇنداق ياراتقان بولغاندىكىن، كۆزىمىز، بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بىز ھەممە نەرسىنى بىلالايدىغان، ئۇنى تەپەككۇر قىلىپ ئۇقالايدىغان بىر خىل ئۇقۇم، ئىقتىدار ئۇ بار، ئۇ نېمە؟ ئەقىل. بۇ ئارقىلىق يەنە ھەممىمىزنىچۇ، ھەممىسىچۇ بىلىشچۇ ئىمكانىيىتى بار. لېكىن بۇ بىلىش ئىمكانىيىتى بۇ ئىنسانلارغا نىسبەتەن يا ئۇ يا، يا بۇ يا، يا خاتا كېتىش ئېھتىمالى بولغاندىكىن، ئاللا تائالا، يەنى بۇنى مەن ساڭا ئەقلىڭنى بەردىم، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق سەن تاپساڭ بولمامدۇ دېمەي، يەنى قايتىدىن بىزگە رەھمەت قىلىپ، مۇشۇنداق ھەر بىر دەۋر، ھەر بىر يەردە ئاللا تائالا مۇشۇنداقچۇ پەيغەمبەر قىلىپچۇ ئەبەرگەن. بۇ ئاللانىڭكى بىزگە قىلغان ئالاھىدە بىر چوڭ نېمىسى ئۇ، نېمىتى. مانا ھەر بىر مىللەت، ھەر بىر يەرگە مانا ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى جىنسىدىن، يەنى ئۆزىنىڭكى شۇ مىللەتنىڭ ئۆزىدىن بىر پەيغەمبەر قىلىپچۇ ئەبەرگەن. بۇ ئايەتتىچۇ بۇ چىقىدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدىكى، يەنە بىر ئايەتتە، مانا ئاللا تائالا يەنە بىر ئايەتتە يەنە شۇنداق دەيدىكى، «وما أرسلنا من رسول إلا بلسان قومه.» بىز بۇرۇن ئەبەرگەن پەيغەمبەرلەرنىڭكى ھەر بىرىنى شۇ پەيغەمبەرنىڭكى مىللىتىنىڭكى تىلىدىنچۇ ئەبەردى دەيدۇ. يەنى شۇ پەيغەمبەر شۇ مىللەت قايسى مىللەتتە سۆزلىگەن بولسا، قايسى تىلدا سۆزلىگەن بولسا، شۇ تىل بىلەن سۆزلەيدىغان مىللەتنىڭ ئىچىدە پەيغەمبەر قىلىپچۇ چىقاردۇق دەيدۇ. مەسىلەن، ئۇيغۇر بولغان بولسا، ئۇيغۇرنىڭكى ئىچىدىن پەيغەمبەر قىلىپچۇ چىقارغان. يەنى ئۇيغۇرنىڭ تىلىنى بىلىدىغان. زاڭزۇ بولسا ئۇنىڭ ئىچىدىن چىقارغان، ھىندى بولسا ئۇنىڭ ئىچىدىن چىقارغان، ئەرەب بولسىچۇ بۇنىڭ ئىچىدىنچۇ چىقارغان. يەنى دۇنيادىكى ھەر بىر مىللەت، مەيلى ئۇ بىزگە سانى يوق، مانا ھەر بىر مىللەتتىن مۇشۇنداق بىر پەيغەمبەر نېمە قىلدىم دەيدۇ ئاللا تائالا، چىقاردىم دەيدۇ. چىقىرىپ ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق ھەر بىر مىللەتنى، شۇ مىللەتنىڭكى تىلىنى بىلىدىغان شۇ مىللەتنىڭ ئۆزىنى چىقىرىدۇ دېسە، لِيُبَيِّنَ لَهُمْ. شۇ پەيغەمبەر شۇ مىللەت ئۈچۈن شۇ ئاللانىڭكى تەلىماتىنى، دېگەن شۇ تەلىماتنى شۇ يەردىكى مىللەتلەرگە يەتكۈزسۇن. شۇنى بايان قىلىپ، ئۇقتۇرۇپ، ئىزاھلاپ، چۈشەندۈرۈپ بەرسۇن. سۆزى، پائالىيىتى، ھەرىكىتى ئارقىلىق مۇشۇنداق قىلىپ بەرسۇن. دەپچۇ، مۇشۇنداقچۇ، ھەر بىر مىللەتتىن شۇ مىللەتنىڭكى ئۆزىدىن بىز پەيغەمبەر قىلىپ نېمە قىلدۇق، ئۇنى ئەبەردۇق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئايەتكە ئاساسەن، مانا ھەر بىر مىللەتنى، مانا ئۆتكەنكى تارىختا ھەر بىر يەرگە، ھەر بىر مىللەتكە، مانا ئاللا تائالا نېمە قىلغان؟ پەيغەمبەر قىلىپچۇ ئەبەرگەن. شۇڭا بۇ توغرىلىق مۇشۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر سۆزى بار. ئەلى رەزىياللاھۇ تائالا شۇنداق دېگەنكى، مانا مۇشۇ ھەبىستاندىنمۇ، ناھايىتى ئوبدان، مۇشۇ ھەبىستاندىنمۇ ئاللا تائالا بىر پەيغەمبەر قىلىپ ئەبەرگەن بىر پەيغەمبەرچۇ بارتى دېگەن. بۇ پەيغەمبەرنىڭكى قىسسىسىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدىچۇ زىكىرچۇ قىلمىغان دەيدۇ. ئەمدى خوش، نېمە ئۈچۈن شۇنداق ھەر بىر مىللەت، ھەر بىر يەر، مەسىلەن، ئىندونېزىيە جىراق ياكى ئافرىقا ياكى ئامېرىكا دېگەن يەردىكى ھەممە يەردە مانا پەيغەمبەرلەر ئەۋەتىپتۇ. ئەمما قۇرئانى كەرىمدە مۇشۇ پەيغەمبەرلەرنىڭكى سانى قۇرئانى كەرىم دېگەن 25كەن ياكى 28 يا 31. بۇ نېمە ئۈچۈن قالغانلىرىنىڭ گېپىنى قىلمايدۇ؟ بۇنىڭدا ئاللا تائالا شۇنداق دەيدىكى، ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا عليك ومنهم من لم نقصص عليك. مانا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭ ئالدىڭدا بىر قانچە ئەلچىلەرنى، پەيغەمبەرلەرنىچۇ ئەۋەتتۇق. بۇ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن بەزى پەيغەمبەرلەرنىڭكى مانا تارىخىي ئەھۋالىنى ساڭىچۇ سۆزلەپ بەردۇق. ۋە يەنە بەزىلىرىنى بىز نېمە قىلمىدۇق ئۇنى؟ ومنهم من لم نقصص عليك. ۋە يەنە ئۇلارنىڭكى بەزىسىنى بىز ساڭىچۇ تارىخىي ئەھۋالىنىچۇ سۆزلىمىدۇق. سۆزلىمىگەندىكىن بۇ بىزنىڭ نېمىمىز بۇ؟ بىزنىڭكى ئىشىمىز دەيدۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن يەنە بىر ئايەتتە رسلا منهم من قصصنا عليك ومنهم من لم نقصص عليك وكلم الله موسى تكليما سۈرە نىسادا. مانا بىز بىر قانچە پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق. بۇ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن ئۇنىڭكى بەزىسىنىڭكى تارىخىي ئەھۋاللارنى ساڭا سۆزلىدۇق، يەنە بەزەنلىرىنى نېمە قىلمىدۇق، سۆزلىمىدۇق دەيدۇ. يەنى بۇ ئايەتكە ئاساسەن، مانا ھەر بىر ئۈممەت، مانا يۇقىرىقى ئوقۇلغان ئايەتتە ھەر بىر يەردە ئاللا تائالا ھەر بىر يەرنى، ھەممە يەردىكى ھەر بىر مىللەت، پۈتكۈل يەر شار ياشاۋاتقان، پۈتكۈل پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى رەببىسى بولغاندىكىن، ئايرىماستىن، ئادىل زات بولغاندىكىن، ھەر بىر يەرگە، ھەر بىر مىللەتكە ئاللا تائالا ئالاھىدە پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. بۇنىڭكى ھېكايىلىرىنى، مانا، بەزەنلىرىنى قۇرئانى كەرىمدىچۇ، بۇنىچۇ دېگەن، بەزەنلىرىنىچۇ دېمىگەن. بۇ نېمىگە ئاساسەن ئەمدى ئايەت بۇ. ھەدىسكە ئاساسەن نېمە قىلساق، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدا 114 مىڭ ياكى 214 مىڭ مۇشۇنداق پەيغەمبەر بولغان، 313 ئەلچىلەرچۇ بولغان دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئەنە بۇ ھەدىسكە ئاساسەن، بۇ پەيغەمبەرنىڭ سانى ناھايىتى جىق. يەنە بەزى ھەدىستە ئۇنىڭدىن جىق، يا 3000، 4000 دېگەنلەرمۇ بار ئەلچىلەرنىڭ نېمىسىدە. ۋە 300 ناھايىتى جىق مەلۇمات بار. دېمەك، يەنە بۇ ئايەت، بۇ ھەدىسلارغا ئاساسەن، ئاللا تائالانىڭكى ھەر بىر مىللەت، ھەر بىر يەرگە، مانا، پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. مەسىلەن، بىزدىكى قۇرئانى كەرىمدە دېيىلىدىغان، سۆزلەنگەن ھېكايىنىڭ نېمىسىدە بىر دەۋرنىڭ ئىچىدە، مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن لۇت ئەلەيھىسسالامنىڭ زامانى بىر. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر قىلىپ شۇ پەلەستىن ۋە ھاكازا يەرلىرىگە بولغان. بۇ لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا سەددۇم، مانا مۇشۇ ئۇردۇننىڭ ئەتراپىدىكى مەلۇم بىر رايونغا پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. يەنى پەيغەمبەر، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام چوڭ بىر پەيغەمبەر. لۇت ئەلەيھىسسالام ئۇ كىچىك مەرتىۋە جەھەتتىن. ئاللا تائالا ئەمدى ئىبراھىم ھەممىگە چوڭ پەيغەمبەر بولغان ھەممىسى قىلسۇن دېمىدى. ئاللا يەنە رەھمەت يۈزىسىدىن شۇ لۇت ئەلەيھىسسالام ئەۋەتكەن، لۇت ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن شۇ يەرنىڭكى ئەھۋال پەۋقۇلئاددە يۇقىرى بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى رەھمىتى چۈشۈپ، خاتا ئىشتىن توسۇپ، ياخشى ئىشقا باشلايدىغان بىر پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. يەنى دېمەك، مۇشۇنداق پەيغەمبەرلەر ناھايىتىچۇ جىقچۇ بولغان. ھەر بىر مىللەتتىن بولغان شۇ مىللەتنىڭكى شۇ تىلىدىن مانا پەيغەمبەر قىلىپ ئاللا تائالا نېمە قىلغان، بۇنى ئەۋەتكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەرلەر مۇشۇ دەرىجىدە مانا بولۇپچۇ ئۆتكەن. ھەر بىر مىللەت، ھەر بىر يەردە ئاللا تائالانىڭكى مانا پەيغەمبەر ئەۋەتكەنلىكى نېمە ئۇ؟ مۇھەققەق. ئانداق بولغاندىن كېيىن، ئۇنداق بولسا نېمە ئۈچۈن بەزى ئادەملەر مۇشۇنداق قۇرئانى كەرىمدىكى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى قىسسىسىنى، تارىخىي ئەھۋالىنى نېمە قىلساق، كۆپىنچە نېمىزدە، مەسىلەن، ئەرەب رايونلىرىدا ئۆتكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ باشقا يەرگە ئەۋەتمىگەنمىدۇ، يوقمىدۇ دەيدىغان، نېمىشقا ئۇنداق قىلمايدۇ دەيدىغان بىر گۇمان، سوئالچۇ چىقىدۇ ئەمدى. يەنى يامان نېمە بولمىسۇن. بۇنىڭغا ئاساسەن، مانا بىز ئوقۇغان يۇقىرىقى ئايەتكە ئاساسەن، ھەر بىر يەردە ئاللا تائالا ھەر بىر مىللەتكە پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. ۋەلىكۇللى قەۋمىن ھاد دېگەن ئايەتمۇچۇ بار. ھەر بىر مىللەت ئۈچۈن مانا ئۇ مىللەتنى ھىدايەت قىلغۇچى بىر كىشىچۇ بار، ئۇ كىم ئۇ؟ پەيغەمبەر. بۇ توغرىلىق ناھايىتىچۇ جىق. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەرلەر شۇ دەرىجىدە ھەر بىر يەردە بولغاندىن كېيىن، بۇ ئايەتكە ئاساسەن بەزى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىسىنى، ھېكايە، تارىخىي ئەھۋالنى بىزگە دەپ بېرىپتۇ ئاللا تائالا، بەزىلىرىنى شۇ دېمەپتۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئەمدى قالغان پەيغەمبەرلەرنىڭكى ئەھۋالىنى دېسۇن دېمىسۇن، بۇ پەيغەمبەرلەرنىڭكى مۇھىم بولغان پەيغەمبەرنى بىر قانچىسىنى دەپ بەرسە، ھەممىسى مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئوخشايدۇ. چۈنكى ئايەتتە ھەممىسىنىڭكى ۋەزىپىسى نېمە ئۇ؟ بىر. ھەممىسىنىڭ ۋەزىپىسى بىر. ھەممىسىنىڭكى ئوخشاش بىر ۋەزىپىنى ئاللا تائالا تاپشۇرغان، شۇ ۋەزىپىنى ئۇ پەيغەمبەرلەر نېمە قىلغان، ئۇغا يەتكۈزگەن. ئۇ قاۋۇ، «ۋەما نۇرسىلۇل مۇرسەلىنە.» بىز سېنىڭ ئالدىڭدا ھېچقانداق بىر پەيغەمبەر ئەۋەتسەك، ئۇ پەيغەمبەر شۇ بىر ۋەزىپە بىلەن ئەۋەتتۇقكى، «ئەنە رەببۇكۇم.» مەن سېنىڭ پەرۋەردىگارىڭ، «فەئبۇدۇن.» ئانداق بولغاندىكىن ماڭا ئىبادەت قىلىڭلار دېگەن مېنى مۇشۇ ۋەزىپە بىلەنچۇ ئەۋەتكەن. مەيلى ئۇ تەرەپتىكى، خىتاي تەرەپتىكى پەيغەمبەر، مىللەتنىڭ ئىچىدە چىققان پەيغەمبەر بولسۇن، ياكى غەرب تەرەپتە چىققان نەدە بىر پەيغەمبەر بولسۇن، بۇنىڭ ۋەزىپىسى، ئاساسىي ۋەزىپىسىچۇ بۇ. ئۇ قايسى ۋەزىپە؟ ئۇ مانا ئاللانى مانا تونۇتۇش. شۇ رايوندىكى شۇ كىشىلەرگە ئۆزىنىڭكى پەرۋەردىگارى بولغان شۇ مىللەتنىڭكى پەرۋەردىگارى بولغان ئاللانىچۇ تونۇتۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە خاتا يولغا نېمە قىلىپ قالماسلىق ئۈچۈن ئاللاغىچۇ بويسۇنۇشقا، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىغا بويسۇنۇشقا، نېمە دېگەن بولسا، مانا شۇ بويىچە ئەمەل قىلىشقا، مانا ئاللا تائالا شۇ ۋەزىپىنى قىلىپچۇ ئەۋەتكەن. بۇنىڭ ۋەزىپىسى بۇ. ئانداق بولغاندىن كېيىن باشقا يەردىكى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى مۇشۇنداق بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمدە 25، بىر 20 نەچچە دەپتۇ. قالغانلىرىنىڭ ھەممىسى شۇكەن، ئوخشاشكەن. ئۇنداق بولسا قالغانلىرىنى دېمىسىمۇچۇ، قالغىنى كىپايىچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى يەنە بىر نېمىدە، مانا، ئاللا تائالانىڭكى ئاخىرقى پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللانىڭكى ھېكمەت تەقەززاسى، مانا ئەرەب يېرىم ئارىلىدىكى سەئۇدى ئەرەبىستاننىڭكى، ھازىرقى سەئۇدى ئەرەبىستاننىڭكى ئاشۇ ئەرەب دىيارىدا، يەنى مەككە دىيارىدا قۇرەيش قەبىلىسىدىكى شۇ مۇھەممەد ئىبن ئابدۇللا دېگەن بىر ئىسىملىك ئادەمنى پەيغەمبەر قىلىشنى تەقەززا قىپتۇ. ئاللا تائالا بۇنى ئىختىيار قىلدى ۋە تاللاپتۇ، قاراپ باقسا شۇنىڭغا ياراپتۇ ئاللا تائالا. پۈتكۈل ۋەزىپىنى ياراتتى، ئۇنىڭ ۋەزىپىنى تاپشۇرۇپتۇ. بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ھېكمىتى. قالغانلىرى ئەمدى، مەسىلەن، قالغان دەۋردە بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولدى دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرقى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئاللا تائالا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلىك بولغاندىن كېيىن، دۇنيانىڭكى ئەھۋالى ئۇنىڭ ئالدىغا قەتئىي ئوخشىمايدىغان بىر ھالەتچۇ شەكىللەندى. تارىخ، مەدەنىيەت ھەممە ئۆزگەرىش، تۈپتىن بىر ئۆزگەرتىش ئەھۋالىچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى بولۇپ ئىقرا دېگەن ئايەتتىكى چۈشۈش شۇ. ئوقۇ دېگەن، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدىن تارتىپ، ئۇنىڭ ئالدىدا، كەينىدە، ئۇنىڭدىن كېلىدىغان دەۋر ھەممىسى ئوقۇش دەۋرىچۇ بولىدۇ دەيدۇ. يېزىش، ئوقۇش، بۇ دەۋر بولىدۇ. يېزىش، ئوقۇش دەۋرى بولغاندىن كېيىن دۇنيا ھەممە ھالەتتە كىچىك ھالەتكە كېلىپ قالىدۇ. يەنى ئۇ مەھەللىدە، بۇ مەھەللىدە، ئۇ دۇنيا، بۇ دۆلەت دېگەن ھەممىسى كىچىكچە ئايلىنىپ قالىدۇ دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئالدىدىكى دەۋر بولسا، ئۇ چاغدا يېزىش نېمىسى بولمىغاندىن كېيىن، ھەتتاكى مانا مۇشۇ بىر مەھەللە يەنە بىر مەھەللە شۇنداق بىر ھېچقانداق بىر ئالاقە قىلمايدىغان بىر دەۋر. ئالاقە قىلمايدىغان بىر دەۋر. نېمە بولدى، نېمە يوق، ئۇ يەردە قاتناش نېمىسى يوق، ئالاقىسىچۇ يوق، خەۋەر ئالماشتۇرۇش، ئۇچۇر دەيدىغان بىر نەرسىچۇ ئۇ چاغدا يوق. ئاندىن بولغان ھەممىسى ئۆزى ئۈزۈكلۈك، مۇشۇنداق بىر يەردىچۇ ياشايتتى. شۇڭا ئۇ پەيغەمبەرلەرنىڭكى ھەممە يەرگە نېمە قىلماستىن، ئۆزىنىڭ مەلۇم دائىرىنىڭ ئىچىگە مۇشۇنداق پەيغەمبەر قىلىپ ئاللانىڭ ئېبېرىشى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا، مانا پۈتكۈل دۇنياغا پەيغەمبەر قىلىپچۇ ئېبەر، پۈتكۈل ئىنسانىيەتكە. مەيلى رۇس بولامدۇ، مەيلى ئىنگلىز بولامدۇ، فرانسۇز بولامدۇ، مەيلى ئافرىقىلىق ياكى ئامېرىكىلىق بولامدۇ، ھەممىسىگە نېمە، ئاللا تائالانىڭكى بۇ زات، مۇھەممەد ئەلەيھىسسالام بولغان كىشىسى، ئاللانىڭكى بۇ بەندىسى ھەممە كىشىگە نېمە ئۇ؟ پەيغەمبەر. ئاندىن بولغاندىكىن بۇ پەيغەمبەر، شۇ پەيغەمبەرنىڭ دەۋرىدىن تارتىپ دۇنيانىڭ ھەممىسى كىچىكلىنىپ كېتىدىغانلىقىنى مانا كۆرۈۋاتىمىز. مانا. ئۇ دۇنيا كىچىك، بۇرۇنقى دەۋردە ئېيتساق، مەسىلەن، 5-6 كۈنلۈك مۇنداق بىر سەپەر ئىشلىرى بولۇپ قالسا، ھازىر 2 سائەتتە بېرىپ بولىمىز. مەسىلەن، بىزنىڭكى ۋەتىنىمىزدىن ئەرەبىستانغا، ھەرەمگە ھەج قىلىشقا مانا بېرىش 6 ئاي، كېلىشكىچۇ 6 ئاي كېتىدىغان ۋاقىت. ھازىرچۇ؟ ھازىر بولسا 10 نەچچە سائەت. 6-7 سائەت، 10 نەچچە سائەت بارمايلا ھەرەمگە بېرىپ بولىمىز ئۇچساقلا. ئۇچساقلا يەنە شۇ ۋەتىنىمىزگىچۇ بېرىپ بولىمىز. يەنى دېمەك، دۇنيا شۇنداق بىر ھالەتتە كىچىكلەندى، كىچىكلىشىپ، مۇشۇ بىر، يەنى شۇ دەۋردىكى بىر مەھەللىگىچۇ، بىر رايون، بىر قەبىلىگە ئوخشاش شۇنداق كىچىكلىشىپ كەتتى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئومۇميۈزلۈك دۇنيا پەيغەمبەر بولۇشى، يەنى قالغان پەيغەمبەرلەرنىڭكى ئۇ پەيغەمبەر ھېكايىنى دەپ بەرمەسلىكىچۇ بۇ جەھەتتىن. يەنى دېمەسلىكىچۇ، بۇ تەرىپىچۇ بولۇشىچۇ مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ پەيغەمبەرلەر مانا ئاللا تائالا تەرىپىدىن ھەر بىر مىللەت، ھەر بىر رايونغا مانا ئومۇميۈزلۈك ھەر بىر يەرگە ئۆز لايىقىدا، ئۆز تىلى بىلەن سۆزلەيدىغان مۇشۇنداق پەيغەمبەر قىلىپچۇ ئەبەرگەنلىكىچۇ مانا بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بۇ ھەممە مىللەت، پۈتكۈل ئىنسانىيەتكە پەيغەمبەر قىلىپ ئېبىرىشنىكى مانا نېمىسىچۇ بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسان بولامدۇ، جىن بولامدۇ، ھەممىسىگە نېمە ئۇ؟ پەيغەمبەر. مانا بۇنىڭغا ئاساسەن ھەر بىر يەردىكى مانا بۇ مانا ئۈممىتى نېمە؟ مۇھەممەدىيە. ئۈممىتى مۇھەممەدىيە دېگەن مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان ھەممىسى مانا ئۈممىتى دەۋەت. بۇنىڭغا ئاساسەن مانا ئۈممەت ئىككى. بىرسى مەخسۇس مۇسۇلمانلار ئۈممەت، يەنە بىرسى ئۈممىتى نېمە؟ دەۋىيە. يەنى ئۈممەت، يەنى پۈتكۈل شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن شۇ ئىسلام دىنىنىڭكى دەۋىتىنىڭ ئىچىگە ھەممىسى كىرگەن، بۇ ئاساستىكى نېمە بولغان بولىدۇ؟ ئۈممەت بولغان بولىدۇ. يەنە بىر ئۈممەت شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چاقىرىقىغا ئاۋاز قوشۇپ، ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئۈممەت بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى ھەدىسىدە، يەنە يەھۇدىي ۋە ناسارى، ناسارا بولسا مېنى ئاڭلايدىغان مۇنداق بىر كىشى يوق. ئەگەر كىشى بوپلا ماڭا ئىمان كەلتۈرمىگەن بولسا، مانا ئۇ دوزاخقىچۇ كىرىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. يەنى ئۈممەت بۇ دەرىجىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ دەۋردىكى پەيغەمبەرلەرنىڭكى ئۇ ھەر بىر رايون، ھەر بىر قەبىلىگە بىر ئۈممەت، بىر خەلق بولسا، ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرى مۇشۇنداق ئۇچۇر دەۋرى ھەممىسى ئوخشاش كىچىك ھالەتكە بولۇپ قالغاندەك، بۇرۇنقىدەك، قەبىلىدەك. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا پەيغەمبەرلىك نېمىسى نېمە؟ پۈتۈن دۇنيادىكى پۈتكۈل ئىنسانىيەتكە، جىنغىمۇ نېمە؟ پەيغەمبەر. بۇ يۈزىدىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىك ئالاھىدىلىكىچۇ بۇ. بىز ئەمدى بۇ پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى قارىساق، ئىمانىمىزنىڭ ئاساسىي بىر قىسمى. بۇ پەيغەمبەرلەر بىزنىڭكى، ئاۋۇيانتىكى ئوقۇلغان ئايەتكە ئاساسەن، ئۇ بىزنىڭ جىنسىمىزدىن. ئۇ بىزچۇ قانداق قىلساق، شۇ ئىشنىچۇ قىلىدۇ پەيغەمبەر. يەيدۇ، ئىچىدۇ، خوتۇن ئالىدۇ، ھەم بالىلىرىمچۇ بولىدۇ. مانا بۇ قۇرئانى كەرىمدە بۇمۇچۇ سۆزلەنگەن. سېنىڭ ئالدىڭدىكى پەيغەمبەرلەرگە بىز ئۇنىڭ خوتۇنى بار، ھەم بالىلىرى بار قىلىپچۇ ئەبەرگەن. ئەبەردۇق دېگەن نېمە بار؟ ئاللانىڭكى سۆزى بار. يەنە ئاللا تائالا يەنە شۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب قىلىپ، قۇل ما كۇنتۇ بىدئەن مىنەر رۇسۇل. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەردىن بىر ئالاھىدە، ئۇ پەيغەمبەرلەردىن بىر ئايرىم، يېڭىدىن بىر پەيدا بولغان پەيغەمبەر ئەمەسمەن، دەپ قويسا، ئىلگەركى پەيغەمبەرلەر قانداق بولسا، بىدئەن بولمىدىم مەن دەيدۇ، پەيغەمبەرلەردىن بىر يېڭىدىن ئۇنىڭ مىسلى يوق، ئۇنىڭكى شەكلى، تەقلىدى يوق، ئايرىم، شۇنداق چىققان بىر پەيغەمبەر ئەمەسمەن دېسىلە، ئىلگەركى پەيغەمبەر قانداق بولسا، يەنى ئۇ يېسە، ئىچسە، مۇشۇنداق خوتۇن ئېلىپ، بالا-ۋاقىلىرى بولسا، مەن شۇنىڭغا ئوخشاشچۇ پەيغەمبەر دەپ مۇشۇنداقچۇ دېسىلە دېگەن. بۇ نېمە دېيىش يەنە شۇ دەۋرنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بولغىنىنىڭ ئۆزىدە، ئۇ پەيغەمبەر دېگەن ئۇ ئىنساندا بولمايدۇ، پەرىشتەدىن بولىدۇ دەپ، ئاشۇنداق كۆز قاراشچۇ بولغان. شۇنىڭغا رەددىيە بېرىش ئۈچۈن ئاللا تائالا مانا بۇ ئايەتنى چۈشۈرۈپ، سىز بىر بۇرۇنقى پەيغەمبەرلەرگە، مەسىلەن، مۇسا، ئىسا، ياقۇپ ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالام ۋە ھاكازا پەيغەمبەرلەرگە ھەم ئىشىنىسىز، ئۇنىڭ بالا-ۋاقىلىرى بار، نەسلى بار. ئەمما بۇ پەيغەمبەر كەلسە، ئۇ پەيغەمبەر بۇنداق بولمايتتى، ئانداق بولسا، پەرىشتە بولسا بولاتتى، بالىسى بولمىسا بولاتتى دەيسىز. بۇ قانداق گەپ؟ دېگەن مانا بۇ ئايەتنى نېمە قىلغان؟ چۈشۈرگەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ پەيغەمبەرلەر بىزنىڭ ئۆزىگە ئوخشايدىغان، مۇشۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن چىقىدىغان، مۇشۇنداقچۇ يەيدىغان، قۇرئانى كەرىمدە دېگەندەك، ھەم بازاردىچۇ ماڭىدىغان، يەپ ئىچىدىغان مۇشۇنداق بىر نېمە ئۇ كىشىلەر. لېكىن ئۇلار شۇنداق كىشىلەر بولسىمۇ، بۇ كىشىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ نېمە ئۇ كىشىلەر. ھەممە تەرىپىدىن ئۈستىدە تۇرىدىغان كىشىلەر. مەيلى سىياسىي، مەيلى ئىقتىسادىي، مەيلى ئىلىم، مەيلى ھەر قانداق تەرىپىدىن بۇ ئالىي دەرىجىدە تۇرىدىغان كىشىلەركى ھەممىنى ئۆگىتىدۇ. مەيلى سىياسىتىنى ئۆگىتىدۇ، ئىجتىمائىيسىنى ئۆگىتىدۇ، ئىقتىسادنى ئۆگىتىدۇ. مانا ھەر خىل نەرسىنىچۇ ئۆگىتىدىغان شۇ زات. ئۆگىتىدىغان زات بولغاندىن كېيىن بۇ ھەممىدىن ئۈستۈنچۇ دېيىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ زاتنى نى داھىيە ياكى سىياسىي نېمە ياكى ئۇنداق دېيىشكىچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن بىر قانچە ھەسسە، نەچچە ھەسسىچۇ يۇقىرى. سىياسەت دېگەن نېمە؟ دىن دېگەن نېمە؟ سىياسەتنىڭ دىنى نېمە؟ ھەممىنى ئۆز ئۈستىدە تۇرۇپ تەلىم بېرىدىغان نېمە ئۇ؟ كىشىلەر. شۇنىڭ ئۈچۈن بۇ پەيغەمبەرلەر ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان، ئاللانىڭ تاللاپ چىققان ئالاھىدە نېمىلىرى ئۇ؟ كىشىلەر. بىز ئەمدى شۇ پەيغەمبەرلەرنىڭكى مانا تارىخىي ئەھۋالىنى بىز قىسقىچە بولسىمۇ، يەنى كۈچىمىزنىڭ يېتىشىچە بىز دەرسىمىزچۇ داۋاملاشتۇرماقچى. بىز ئەمدى بۇ يۇقىرىقى ئايەتلەرگە ئاساسەن، بۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخى بىزنىڭكى ئىمانىي نۇقتىئى نەزىرىمىزدىن قارىغان ۋاقىتتا ئەڭ نېمە ئۇ مۇھىم. چۈنكى ئىمانىمىزنىڭكى بىر قىسمى پەيغەمبەرلەرگە نېمە قىلىش؟ ئىمان كەلتۈرۈش. ھەم قۇرئانى كەرىمدە بۇ توغرىدا فەقسۇسىل قەسەسە لەئەللەھۇم يەتەفەككەرۇن دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بىز فەقسۇسىل قەسەسە لەئەللەھۇم يەتەفەككەرۇن دەيدۇ ئاللا تائالا. مانا بۇ، مانا سۈرە ئەئراپنىڭكى بىر، سۈرە ئەئراپتا پەس ھېكايە سۆزلەپ بەرسىلە. پەيغەمبەرلەرنىڭكى ھېكايىلىرىنى، يەنى تارىخىي ئەھۋالىنى سەن سېنىڭ ئۈممەتلىرىڭگە مۇشۇنداقچۇ دەپ بەرگىن دەيدۇ. لەئەللەھۇم يەتەفەككەرۇن. نېمىشقا؟ ئۈمىدكى ئۇلار پىكىرچۇ، تەپەككۇر قىلىشچۇ مۇمكىن. سەن ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىنى دەپ بەرسەڭ، سەندىن ئاڭلىغان سېنىڭ ئۈممىتىڭ مۇشۇنداق پىكىر قىلىش ئارقىلىق نېمىنى قىلساق بولىدىكەن، نېمىنى قىلساقچۇ بولمايدىكەن، بىز قانداق ئىماندا بولۇشىمىز كېرەككەن، قانداق قىلساق بىز ئىمانىمىز مۇستەھكەم بولىدىكەن، توغرا بولىدىكەن، قانداق قىلساق شېرىك بولۇپ قالىدىكەنمىز، مۇشرىك بولۇپ قالىدىكەنمىز، قانداق قىلساق ئاللاغا توغرا بىر رەۋىشتە، توغرا بىر ئۇسلۇبتا مانا ئىبادەت قىلغان بولىمىز دېگەنلىكىنى بۇلارچۇ پىكىر قىلىش ئارقىلىق نېمە قىلسۇن بۇلار؟ بىلسۇن دەيدۇ. مانا بۇ ئايەتكە ئاساسەن ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇنداقچۇ نېمە قىپتىكەن بۇ ئايەتتە؟ بۇيرۇق قىپتۇ. بۇيرۇق قىلغان بولغاندىن كېيىن شۇ بۇيرۇققا ئاساسەن بىز ئەمدى شۇ پەيغەمبەرلەرنىڭكى شۇ دەپ بەرگەن شۇ ھېكايە تارىخىي ئەھۋالىنى بىزمۇچۇ دەپ بېرىشىمىز، بىلمىگەنلەرگە نېمە قىلىشىمىز، ئۇنى يەتكۈزۈشىمىز بىزنىڭ ئۈستىمىزدىكى ئۇ نېمە ئۇ؟ پەرز، يەنى مەجبۇرىيەت. بلغوا عني ولو آية. ئى ئۈممەتلىرىم دەيدۇ. ئى ساھابىلىرىم. بلغوا عني ولو آية. يەتكۈزۈڭلار مەندىن، شۇ يەتكۈزگەن نەرسە ئەگەر بىر ئايەت بولسۇن. يەنى بىر تال نەرسە، بىر مەزمۇنغا ئىگە نەرسە بولسۇن. يەنى بىر نەرسىنى، بىر مەزمۇنلۇق نەرسىنى ئۇقۇپ قالساڭمۇ، سىلى ئۇنى ئېلىپ قالماي، ئۇنى توختىتىپ قالماي، قالغان كىشىلەرگە نېمە قىلىشىڭلار كېرەك؟ يەتكۈزۈشۈڭلارچۇ كېرەك دەيدۇ. بۇ، مانا، ھەدىس، بۇ ئايەتكە ئاساسەن، بىز بىلگەن نەرسىمىزنى، ئۇققان نەرسىمىزنى شۇ ئۇقمىغان، يەتمىگەن ئادەملەرگە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى يەتكۈزۈشىمىز كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەتتە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا فاقصص القصص لعلهم يتفكرون دېگەن ئايەت مۇشۇنداق پەرمان، بۇيرۇق قىلغان بولغاندىن كېيىن، بىزمۇ ئىمانىمىزنىڭكى ئايەتنى دېگەندەك بىر مۇقتەزاسى، تەلەپ قىلغان ئاساس مۇقتەزاسى بولغاندىن كېيىن، بىز بۇنى جەزمەن تارىخىي ئەھۋالىنىچۇ بىلىشىمىز ھەم شۇنىچۇ يەتكۈزۈشىمىزچۇ كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەتكە ئاساسەن پەيغەمبەرلەرنىڭ قىسسىسىنى دېيىشىمىز بىزگە نىسبەتەن ئۇ زۆرۈر. ئەمدى بۇ پەيغەمبەرلەر ئەمدى مانا شۇ پەيغەمبەرلەرنى شۇ قىسسىنى دەپ بەرسەك، بىز ئۇنىڭدىن نېمە ئالىمىز؟ ئۇنىڭدىن پىكىر ئالىمىز. شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن دەرس ئالىمىز، ئىبرەت ئالىمىز. ئاللا تائالا شۇنداق، چۈنكى ئاللا ھەممىنى بىلگۈچى. پەيغەمبەرلەرنىڭكى قىسسىدا قانداق ئىبرەت، قانداق ساۋاق، قانداق ئاچچىقچۇ ساۋاق بار ئىكەنلىكى، قانداق يەكۈن، قانداق تەجرىبە، مول تەجرىبە بار ئىكەنلىكى بىزگە نېمە؟ ئاللا تائالا بۇنى بىلىدۇ. بىز ئىنسانلارغا شۇنداق پايدىلىق تەجرىبە نەرسە بار دەپ. شۇڭا ئاللا تائالا بۇ ئايەتتە سەن دەپ بەرگىن دېگىنىچۇ بۇ. شۇڭا بىز ئەمدى بۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخى باشقا ئىنسانلارنىڭكى، ئادەتتىكى كىشىلەرنىڭكى ياكى بىر پادىشاھ يا قوماندان ياكى بىر چوڭ بىر زۇڭتۇڭ ياكى رەئىسنىڭكى ياكى بىر ۋەقەنىڭكى چوڭ قەھرىمانىغىچۇ نېمە قىلمايدۇ بۇ، ئوخشىمايدۇ. بۇنىڭكى قىسسە ئالاھىدە ئىبرەتلىك نېمە ئۇ؟ قىسسە، ھېكايە، تارىخ ئەھۋالى. ئۇ پەيغەمبەرلەرنىڭكى غەيرىي تارىخقا قاراپ باقساق، ئايەت، ئايەت ئۇرۇشۇپتىكەن، مانا بېسىۋېتىپتىكەن، ئانداق قىپتىكەن، مۇنداق قىپتىكەن دەيدۇ. بۇنىڭدىن ئاچچىق ساۋاق ئالىدىغان ناھايىتى ئاز. ئەمما قۇرئانى كەرىمدە دېگەن بۇ پەيغەمبەرلەرنىڭكى بۇ تارىخى بىزگە نىسبەتەن جەزمەن ئۇ نېمە؟ ساۋاق. ئۇ تەجرىبە. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدىكى، لەقەد، مانا سۈرە يۈسۈپتە، لەقەد كانە فى قەسەسىھىم ئىبرەتۇن لىئۇلىل ئەلباب. جەزمەن شۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىدا، يەنى پەيغەمبەرلەرنىڭكى تارىخىدا سىلى مۇسۇلمانلار ئۈچۈن، يەنى، لەقەد كانە فى قەسەسىھىم ئىبرەتۇن لىئۇلىل ئەلباب. مانا سىلەر، مانا مۇشۇ پەيغەمبەرلەر، ئۆتكەنكى پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىدا، يەنى تارىخىدا، مانا ئەقىل ئىگىلىرى ئۈچۈن ئىبرەت بىر چوڭ ساۋاق بار دەيدۇ. يەنى تەجرىبە بار دەيدۇ، ساۋاق بار دەيدۇ. بىز ئەمدى ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىسىنى مانا ئۇقساق، شۇ قىسسىنى ھەر بىر كىشىمىزگە، ھەر بىر ئەقىل ئىگىلىرىگە بۇنىڭدىچۇ ئىبرەت بار دەيدۇ، ساۋاق بار دەيدۇ، دەرس بار دەيدۇ، تەجرىبە بار دەيدۇ. يەنى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىسى بىزگە نىسبەتەن ئەينەك. بىز ئالدىمىزغا قاراپ بىر ئىش بولۇپ قالغان بولسا، بىزنىڭ ئېتىقادىي، ئەمەلىي، ئىبادەت مۇشۇنداق ئىش بولغان بولسا، دەرھال بىز شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ ئەينەكتىن ئىبارەت بولغان تارىخىي ئەھۋالغىچۇ قارايمىز، سېلىشتۇرىمىز. شۇ پەيغەمبەرنىڭ دېگىنى توغرا بولغان بولسا، ئوخشاش بولغان بولسا قىلىمىز. بۇ بىز ئۈچۈن نېمە؟ ئىبرەت بولغان بولدى. ھەم شۇ قانداق ئىشنى قىلساق، قانداق ئىشنى قىلساق ئاللانىڭ غەزىپى قىلىدىغانلىقى، ئاللا ئۇنىچۇ ئازابلايدىغانلىقى، ئۇنى ھالاك قىلىدىغانلىقى، مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىدا ھەممىسى تەپسىلىيچۇ دېيىلگەن. بىز ئەمدى شۇنىڭغا ئاساسەن بىز قانداق گۇناھنى قىلساق بولىدىكەن، قىلساقچۇ، ماگىچىچۇ ئازاب بولىدىكەن، بۇنى نېمە قىلىمىز؟ بىلىۋالىمىز. گۇناھنىچۇ قىلىپ قالساق، مۇشۇنداق، مۇشۇنداق خاتا ئىشچۇ قىلىپ قالساق، ئاللا تائالا بىزنى جازالايدىكەن دەپ بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز. ئەمدى شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ قىسسىدىن، ئاشۇ تارىخىي ئەھۋالىدىن، پەيغەمبەرلەرنىڭكى تەرجىمىھاللىرىدىن، شۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىدىن مانا ئىبرەت، ئۇنىڭدىن ئاچچىق ساۋاق ئېلىش پەقەت ئەقىل ئىگىلىرىگە خاس دەيدۇ. لىئۇلىل ئەلباب. ئەقىل ئىگىلىرىنىڭ تېخىمۇ ئەقىل ئىگىلىرىگە. يەنى لۇب دېگەن ئەقىل، يەنى ئەقىلنىڭ ئىچىدىكى مېغىزى. ئەقىلنىڭ تېخىمۇ ئەقىللىرى، جىرىڭ-جىرىڭ ئەقىللىرى، ئاقىللىرى. يەنى ھەقىقىي ئاقىل بولغان كىشىلەرگىچۇ ئاچچىق ساۋاق بار دەيدۇ. ئەمما بۇ ئاچچىق، يەنى ھەقىقىي ئاقىل بولمىغان كىشىلەرگىچۇ بۇ ئۇقمايدۇ. ئۇ قانداق قىلىدۇ؟ ھەتتا ئۇنى ئوقۇمايدۇ، ھەتتا ئۇنىڭدىن ئىبرەت ئالمايدۇ. پەيغەمبەر مانداق قىپتىكەن، ئانداق قىپتىكەن دېمەيدۇ. دېمەي، داۋاملىق خاتا ئىشقىچۇ ماڭىدۇ. شۇ پەيغەمبەرنىڭكى ھەر بىر قىلغان ئىشى، تارىخى، ئەھۋالى ھەممىسى بىز ئۈچۈن بىر نېمە ئۇ؟ ئۆلچەم ئەندىز. بىز بۇنى ئالاھىدىچۇ بىلىشىمىز، ھەر قانداق بىر ئىش قىلماقچى بولساق، بىز شۇ ئىشىمىزنى شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ قىلغان ئىشلىرىغا سېلىشتۇرۇپ، شۇ بويىچە ئىشچۇ قىلىشىمىزچۇ كېرەك. يەنى بىزگە ۋەھىي كەلمەيدۇ. پەيغەمبەرچۇ يوق. بىزنىڭ پەيغەمبىرىمىز، بىزنىڭ ۋەھىيىمىز قۇرئان. قۇرئاننىڭ ئىچىدىكى مۇشۇ تارىخ. تارىخ ئەڭ مۇھىم نېمە ئۇ؟ بىزگىچۇ دەرس. بىز ئەمدى مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىۋاتىمىز، قىلىۋاتىمىز، مۇشۇنداق مۇسۇلمانلار مەغلۇبىيەت ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ. بىز ئۆتكەن ئىشنىڭ ھەر بىرسى بىز ئۈچۈن نېمە ئۇ؟ تەجرىبە، ساۋاق. بىز قارىسىغا ئىش قىلساقچۇ بولمايدۇ. بىز توغرا مۇئمىن، مۇسۇلمان. بىز مۇئمىن، مۇسۇلمانلىق داۋايىمىز ئاساسەن قۇرئان، ھەدىسنىڭكى روھىغا مۇۋاپىقچۇ بولۇشى كېرەك. بىر تەرەپتىن قىلىپ مۇۋاپىق دەپ يەنە بىر تەرەپكە قاراپ باقسا، يوق، ئۇچۇ بولمايدۇ. ئاللاغا يارىمايۋاتقان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئىشچۇ مۇشۇنداق بولۇۋاتىدۇ، بولۇپ كېتىپ قالغان گەپ. بۇنىڭدىن ئىبرەت ئالمايمىز. بىز بۇنىڭغا سەل قارىساقچۇ بولمايدۇ. ئەقىللىق ئادەم، يەنى لىئۇلۇل ئەلباب، ئەمما ئەقىللىق بولمىغان كىشىلەر قارىغۇلارچە ئۆزىنىڭ ھېسسىياتىغا، ئۆزىنىڭ قارىغۇلارچە مېڭىش، ئالدى-كەينى ئويلىمايدىغان، قاراپ ماڭىدىغان مۇشۇنداقچۇ خۇسۇسىيەت كىشى بولۇپ قالىدۇ. بۇ ئەقىللىقچۇ كىشى ئەمەس. شۇڭا لىئۇلۇل ئەلباب دېگىنىچۇ. ياكى لىل مۇسلىمىن يا لىل مۇتتەقىن دېمىدى. يا لىنناس دېمىدى. بۇ شۇنىڭ ئىچىدە چىققان ئەقىللىق كىشىلەر ئۈچۈن دەيدۇ. ئىبرەت بار دەيدۇ. ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىنى سۆزلەيدىغان بۇ قۇرئانى كەرىم حديثا يفترى، كىشىلەر تەرىپىدىن بۆھتان، يەنى توقۇپ چىقىلغان نەرسىچۇ ئەمەس. قۇرئان، قۇرئان ئۆز ئىچىگە ئالغان پەيغەمبەرلەرنىڭكى تارىخى مانا توقۇلغان كىشىچۇ ئەمەس. ئۇ چۆچەك ئەمەس، پەيغەمبەرلەرنىڭكى تارىخى. ئۇ چۆچەكچۇ ئەمەس. ئۇ ئانداقمىكى، مانداقمىكى دەيدىغانچۇ نەرسە ئەمەس. بۇ ئەمەلىيەتتە بولغان، جەزمەن بولغان نېمە ئۇ؟ ئىش. ئۇ يازغۇچىلارنىڭكى، رومانچىلارنىڭكى خىيالى بىلەن چىققان نەرسىچۇ ئەمەس. بۇ ئەمەلىيەتتە جەزمەن بولغان، ئەۋۋىلى ۋە ئاخىرىنى، ئىچكى ۋە تاشقىرىنى بىلىپ تۇرغان شۇنداق بىر زاتنىڭكى نېمىسى ئۇ؟ بەرگەن نېمىسى ئۇ؟ خەۋىرى. ھەرقانچە تارىخچى بولۇپ كەتسىمۇ، مەسىلەن، ئۇ تارىخچى، بۇ تارىخچى دەيمىز. شۇ تارىخچى ھەرقانچە بىر يەرنىڭكى بىر ھادىسە، بىر ئىشلارنىڭكى تارىخىي ئەھۋالىنى يازسا، مۇكەممەل نېمە قىلىپ بولالمايدۇ، ئۇنى يېزىپ بولالمايدۇ. چۈنكى ئۇ ئىنسان. كۆرىدىغان تەرىپى مەلۇم بىر دەرىجىدە. ئومۇميۈزلۈك ھەممە تەرىپىنى كۆرۈپ بىلىشىچۇ ناتايىن. شۇڭا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ نحن نقص عليك أحسن القصص. بىز، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا ئەڭ گۈزەل قىسسىنى بىز نېمە قىلىپ بېرىمىز؟ تارىخنىچۇ سۆزلەپ بېرىمىز دەيدۇ. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك. ھە؟ بىز ساڭا ئەڭ گۈزەل قىسسىنى بىز سۆزلەپ بېرىمىز دەيدۇ. ئەڭ گۈزەل تارىخنى بىز دەپ بېرىمىز دەيدۇ. ئەڭ گۈزەل تارىخ كىمنىڭ تارىخى؟ پەيغەمبەرلەرنىڭ تارىخى. مانا بۇ پەيغەمبەرنىڭ تارىخى ئەڭ گۈزەل تارىخ. بۇنى ھېچبىر ئىنسان، بۇ ئىنسانىيەتنىڭ ئىچىدە چىققان بىرەر بىر يازغۇچى، بىرەر بىر ئادەم يېزىپ چىققان بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى تارىخچۇ ئەمەس. ئۇنى پۈتكۈل كائىناتنى، پۈتكۈل ئالەمنى يوق يەردىن بار قىلىپ، ئەۋۋىلى ئاخىرى ھەممىنى بىلىپ تۇرغان قۇدرەتلىك زات بولغان شۇ زاتنىڭ نېمىسى ئۇ؟ دەپ بەرگەن نېمىسى ئۇ؟ تارىخىي ئەھۋال. شۇڭا بىز دەۋاتىمىز دەيدۇ. بۇ قۇرئانى كەرىمدىكى پەيغەمبەرلەرنىڭكى بۇ تارىخىي ئەھۋالى، مانا، ئاللا تائالا دەپ بەرگەن نېمە ئۇ؟ تارىخ. ئۇ باشقىلار تەرىپىدىن تارىخلانغۇچۇ ئەمەس. ئاللا ئۆزى بىۋاسىتە، ئۆزى كۆرۈپ، قالاپ بولغاندىن كېيىن، شۇ بۇ دېگەندىن كېيىن، ئەينەن شۇنى، ئەينەن شۇ دەپ بېرىلگەن. باشقا تارىخچۇ ئۇنداق ئەمەس. ھېكايە چۆچەك ئەمەس، بۇ ئەمەلىيەتتىچۇ مۇشۇنداق بىر نېمە ئۇ؟ ھېكايە. يەنى تارىخىي نېمە ئۇ؟ تارىخ دەيدۇ. ۋالاكىن بۇ ھەدىسە يۇھتەرا، بۇ خەھلىكلەر تەرىپىدىن ئۇنداق توقۇلۇپ قالغان ھېكايىچۇ، چۆچەكچۇ ئەمەس. ولكن تصديق الذي بين يديه. لېكىن ئۇ ئۆزىنىڭكى ئالدىدىكى، يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئالدىدىكى ئۆتكەن شۇ پەيغەمبەرلەرنىڭكى ھېكايىنى سۆزلىگەن تەۋرات، ئىنجىل، زەبۇر مۇشۇنداق كىتابلار بار. شۇ كىتابتىكى شۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىنى مانا بۇ قۇرئانى كەرىمدىكى بۇ قۇرئان نېمە سالىدۇ؟ تەستىق سالىدۇ دەيدۇ. قۇرئانى كەرىمگە ئۇيغۇن بولغان بولسا راست بولغان بولىدۇ. قۇرئانى كەرىمگە ئۇيغۇن بولمىغان بولسا قۇرئانى كەرىم بۇنىڭغىچۇ تەستىق سالمىدى، بۇنى مۇۋاپىق كەلمىدى، ئۇ خاتا. مۇنداق بىر نېمە ئۇ؟ خۇسۇسىيەتكە ئىگە دەيدۇ بۇ قۇرئانى كەرىم. بۇ قۇرئانى كەرىمدىكى مانا ھېكايە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالى مۇشۇنداق خۇسۇسىيەتكىچۇ ئىگە. بۇنىڭ ئالدىدىكى تەۋرات، ئىنجىللارغا قاراپ باقساق، بۇ پەيغەمبەرلەر ھەققىدە دېيىلگەن ھاقارەت، پەيغەمبەرلەرنىڭكى شەنىگە مۇۋاپىق كەلمىگەن ئاشۇنداق ھېكايە، ئاشۇنداق سۆزلەرنىچۇ كۆرۈۋاتىمىز، ئاڭلاۋاتىمىز. شۇنداق قىلىدۇ. مەسىلەن، يەھۇدىيلارنىڭكى كىتابى بولغان ئۆزگەرتىلگەن يەھۇدىي ناسارالارنىڭ كىتابلىرىدا پەيغەمبەرلەرنى ھەر خىل ھاقارەتلەيدۇ. ھەتتاكى پەيغەمبەر ھاراق ئىچىدۇ، ھاراق ئىچكەن دەيدۇ. مەسىلەن، لۇت ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ قىزى بىلەن زىنا قىلغان دەيدۇ. داۋۇت ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن كېيىن باشقا پەيغەمبەرلەر كەلسە، بىر-بىرسى بىلەن مۇشۇنداقچۇ ئۇرۇشۇپ، مۇشۇنداق ئاللا بىلەن نېمە قىلغان، ئانداق قىلغان دەيدۇ. ھەم ئۆزىنىڭكى قوماندانىنىڭكى خوتۇنىغا مۇشۇنداق كۆزى چۈشۈپ قېلىپ، ئۇنى ئۆزىنىڭ خوتۇنى قىلىۋېلىش ئۈچۈن ئۇ قومانداننى يىراق يەرگىچۇ ئۇرۇشقا ئەۋەتىۋاتقان. يەنى زىنا قىلغان دەيدۇ. ئوغرىلىق قىلغان دەيدۇ. ھەتتا مانا ئاللا بىلەن ئۆزى، يەنى ئاللا بىلەن پادىشاھلىقنى تالىشىپ، يەنى ئۇرۇشقان، چېلىشقان دەيدۇ، مەسىلەن، ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلسەك، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمە دەيدۇ؟ پاھىشە دەيدۇ. ئىسا ئەلەيھىسسالامنى شۇ پاھىشىدىن تۇغۇلغان ئۇ زانىي، زىناخور پاھىشىنىڭ بالىسى دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ يەھۇدىيلارنىڭكى بۇ تەۋرات، بۇ ئىنجىللىرى، مانا ناسارالارنىڭكى مۇشۇنداق ئۆزگىرىپچۇ كەتكەن. پەيغەمبەرلەرنىڭكى شەنىگىچۇ توغرا مۇۋاپىق ئىشلارنىچۇ قالدۇرمىغان. مانا بۇ قۇرئانى كەرىمدىكى بۇ دېيىلىۋاتقان بۇ نېمە؟ تەستىق، بۇ تارىخ، مانا ئۇ تەستىق قۇرئانى كەرىمگە كەلگەن بولسا، توغرا بولۇپ قالغان ھەممىسى شۇ خاتا. بۇنىڭكى ھېچقانداق بىر قۇرئانى كەرىمدىكى لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه، قۇرئانى كەرىمدىكى ئالدى ئارقىدىن ھېچقانداق بىر باتىلچۇ كېلەلمەيدۇ. ھېچقانداق بىر ئادەم ئۆزگەرتەلمەيدۇ. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون دېگەن. بىز قۇرئانى كەرىمنى نېمە قىلدۇق؟ چۈشۈردۇق. زىكىرنى چۈشۈردۇق. وإنا له لحافظون. بىز جەزمەن شۇ قۇرئانى كەرىمدە ئىبارەت بولغان بۇ ئەسلەتمىنى بىز ئۆزىمىز ساقلاپ قالىمىز دەيدۇ. ئاللا ئۆزىمىز ساقلاپ قالىمىز دېگەنلىكى ئۈچۈن بۇنىڭ ئىچىدىكى قۇرئانى كەرىمدىكى بىر ھەرپ يا ئۆزگىچە بولۇپ كەتكىنى يوق. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇنىڭ ئىچىدىكى ئالغان پەيغەمبەرلەرنىڭكى تارىخىمۇ ھېچقانداقچۇ ئۆزگىرىپچۇ كەتكىنى يوق. ئاللا تائالا ئۆزى ھەممىنى بىلىپ كۆرۈپ تۇرغان ئاشۇ پەيغەمبەرلەرنىڭ ئەھۋالىنى شۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق بىز مۇسۇلمانلارغا بۇنىچۇ يەتكۈزگەن. قۇرئانى كەرىمگە ئۇيغۇن كەلگەن ئاشۇنداق ئەھۋاللار پەيغەمبەرنىڭ تارىخى بولغان بولسا توغرا بولغان بولىدۇ. ئەگەر ئۇ قۇرئانى كەرىمگە ئۇيغۇن كەلمىگەن بولسا، قۇرئانى كەرىم تەستىق سالمىغان بولىدۇ، بۇ خاتا بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ تەۋرات، ئىنجىلدىكى بىزنىڭ ۋەتىنىمىزگە كىرىپ قالغان پەيغەمبەرلەرنىڭكى قىسەسۇل ئەنبىيا، پەيغەمبەرلەر قىسسىسى دەيدىغان دۇنيا ئەدەبىياتى ۋە ھاكازا نەرسىلەر بار. ھەر خىل مۇشۇنداق، ئاشۇنداق پەيغەمبەرلەرنىڭكى شەنىگە، ئابرۇيىغا توغرا بولمىغان ئاشۇنداق ھېكايىلەرنىچۇ كۆرۈۋاتىمىز. ھەر خىل سەپسەتە. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، پەيغەمبەرلەرنىڭكى مانا بۇ قىسسىلىرىنى، بۇ تارىخىي ئەھۋالىنى، تارىخىنى بىلىشىمىز ئۈچۈن قۇرئانغا نېمە قىلىشىمىز كېرەك؟ مۇراجىئەتچۇ قىلىشىمىز كېرەك. قۇرئان نېمە دېگەن بولسا شۇ بويىچە بولىدۇ. وتفصيل كل شيء، يەنى قۇرئانى كەرىم ھەر شەيئىنىڭكى، ھەر قانداق شەيئىنىڭ تەپسىلىي ئەھۋالىچۇ بار دەيدۇ. يەنە ياكى شۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە دېگەن ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىنىڭكى ئۆزى ھەر قانداق شەيئىنىڭ نېمىسى بار؟ تەپسىلاتى بار دەيدۇ. شۇ پەيغەمبەرنىڭ تارىخىغا قىلساق، پەيغەمبەرلەر مانا قانچە ياشتىن قانچە قانداق قىلغان، قانداق دەۋەت ئېلىپ بارغان، قانداق قانداق ئىشلارنىچۇ توسقان، نېمە ئىشنى قىلغان، مانا شۇنى قىلىش ئارقىلىق ھەممە شەيئىنىڭ ھالال، ھارام، خاتا، توغرا، مانا باتىل، ناھەق، توغرا، ھەقىقەتنىڭ ھەممىسىچۇ بۇ يەردە بار. بۇ پەيغەمبەرنىڭ قىسسىدىچۇ، تارىختىچۇ بار. مانا ھەممىنىڭ نەرسە تەپسىل بولۇشىچۇ، مانا بۇ. وهدى ورحمة لقوم يؤمنون. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى بۇ تارىخ بولسا، مانا مۇئمىنلار ئۈچۈن ئەينى ھىدايەت. بىز مۇئمىن دەيدىكەنمىز، بىز مۇئمىن بولغان كىشى كىمگە ئاسلىشىمىز كېرەك؟ شۇ پەيغەمبەرلەرگە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئەگىشىشىمىز كېرەك. پەيغەمبەرلەر نېمە قىلغان بولسا، شۇ بۇنى قىلساق، مانا، ئەينەن ھىدايەتنىڭ ئۆزى شۇ. قەتئىيچۇ ئېزىپ كەتمىگەن بولىمىز. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەرلەرگە ئەگىشىش توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناھايىتى جىقچۇ ئايەت بار. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. پەيغەمبەر سىلىگە نېمىنى ئېلىپ كەلگەن بولسا، سىلى ئۇنىچۇ قىلىڭلار. نېمىنى توسقان بولسا، سىلى ئۇنىچۇ نېمە قىلىڭلار، ئۇنىڭدىن توسۇڭلار، يېنىڭلار دەيدۇ. يەنە بىر ئايەتتە، لقد كان في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سىلى ئۈچۈن پەيغەمبەردە گۈزەل بىر ئۆرنەك بار دەيدۇ. گۈزەل بىر نەمۇنە بار دەيدۇ. شۇ پەيغەمبەردە، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلىنىڭ پەيغەمبىرىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامدا مانا گۈزەل بىر ئۆرنەك، گۈزەل بىر نەمۇنە بار. ھەممە تەرەپتىن ئىمان، ئېتىقاد، ئەخلاق، ئىبادەت، تىجارەت، سىياسەت، مۇشۇ ئائىلە، جىنايەت، قانۇن، دۆلەت باشقۇرۇش، پۈتۈن ئائىلە باشقۇرۇش، ئائىلە ئىشلىرى ھەممىسىدە مانا سىلەر ئۈچۈن گۈزەل بىر ئۆرنەك بار. ئۇ ئۆرنەك بولغاندىن كېيىن، سىلىنىڭ ئۇ ئۆرنىكىڭ بولغاندىن كېيىن شۇنىڭغا نېمە قىلىشىڭ كېرەك؟ ئۇنىڭغا ئەگىشىشىڭ ئۈچۈن كېرەك. كىم ئۈچۈن؟ لەكۇم دېگەندىن كېيىن، لەكۇمنىڭ خىتابى ئەسلى كىم ئۈچۈن؟ بىز مۇسۇلمانلار ئۈچۈن. ئارقىدىن يەنە مۇسۇلمانلارنى لەكۇم دەپ بولغاندىن كېيىن، ئاللا تائالا يەنە توختىتىپ نېمە قىلماي، لمن كان يرجو الله، ئاللانى ئۈمىد قىلغان كىشىلەر ئۈچۈن. واليوم الآخر، قىيامەت كۈنىنى ئۈمىد قىلغان كىشى ئۈچۈن، بولۇپمۇ مانا بۇ كىشىلەر ئۈچۈن پەيغەمبەرلەرنىڭكى قىلغان ئەتكەن ئىشلىرىدا ھەممە نەرسىدە مانا شۇنداق كىشىلەر ئۈچۈن گۈزەل ئۆرنەكچۇ بار. ئەمما ئاللاغا، قىيامەت كۈنىگە، ئاللانى كۆپ زىكىر قىلمىغان بۇنداق كىشىلەرگە نېمە يوق؟ ئۇنىڭ ئۆرنەك يوق. ئۆرنەك بولماي، شۇڭا باشقا دەستۇر، باشقا قانۇن، باشقا سىستېمىنى ئەكەلسەك بولدى دەپ، پەيغەمبەرلەرنىڭ گېپىنى، پەيغەمبەرنىڭكى گېپىنى قىلساق مۇشۇنداق قانداق قىلىدۇ؟ ھەر خىل بەتنام، بۆھتاننى چاپلاش ئارقىلىق، گويا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ئىسلام قانۇن، بۇنى بىر كۆرۈپ باقمىغاندىكىن، گويا شۇنداق بىر ياۋايى بۆرىنى كۆرگەندەك، شۇنداق كۆرىدىغان، شۇنداق ئۆچ نېمىلەر بار. مەن مۇسۇلمان دەيدۇ، مۇئمىن دەيدۇ، شۇنىڭ ئۆچ. نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ بۇلىنىڭكى ئەسلى ئىمانى ئاللا، قىيامەت كۈنىگە ھېچقانداق ئىمانى يوق. ھەم ئۇ ئۇنداق بولسىمۇ، ئۇ ھەم يوق، ھەم ئاللانى زىكىر قىلمايدۇ. پەقەت ئاللانى زىكىر قىلمايدۇ، قاراپ باقساق شۇ، ناماز ئوقۇمايدۇ. مەن مۇسۇلمان دەيدۇ. بۇ ئۆرنەك ئالمايدۇ. بىزنىڭ ئۆرنەك ئالىدىغىنىمىز پەيغەمبەر. پەيغەمبەردىن باشقا ھېچقانداق كىشى شۇ ئەمەس. بىز شۇ پەيغەمبەر نېمە دېسە، شۇ بويىچە قىلساق، ئۇ چاغدا نىجات تاپىمىز. بولمىسىچۇ، نىجات تاپالمايمىز. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. كىمكى ئاللاغا بويسۇنسا، ئاللانىڭكى رەسۇلى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بويسۇنسا، فقد فاز فوزا عظيما. ناھايىتى بۈيۈك، تېپىلغۇسىز دۇنيا ۋە ئاخىرەتتە نىجاتلىققا ئېرىشىدۇ دەيدۇ. نىجاتلىقنى تاپىدۇ دەيدۇ. بىز شۇنى تېپىش ئۈچۈن، بىز بەخت-سائادەتنى تېپىشىمىز ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا بولغان بىزنىڭكى پۈتكۈل نەرسىمىزدىكى ئۆرنى بولغان بۇ زاتقا بىز ئەگىشىشىمىز ئۈچۈن كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا شۇنىڭ قاتار پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن، مانا بىز مۇئمىنلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئىشلارنىڭ ھەممىسى نېمە؟ ئۇ بىزگە ئۆرنەك. ورحمة لقوم يؤمنون. يەنى پۈتكۈل مۇئمىنلارغا ئەينەن نېمە ئۇ؟ رەھمەت. يەنى شۇ پەيغەمبەرلەرنىڭ قىلغان شۇ تارىخىي ئەھۋالى، قۇرئانى كەرىم پۈتكۈل مۇئمىنلارغا ئەينى نېمە ئۇ؟ رەھمەت. قۇرئانى كەرىمدىكى دېگەن ئاشۇ تارىخ، قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان ئاشۇ ئەھۋالغا، پەيغەمبەرلەرنىڭكى تارىخ ئەھۋالىغا قارىساق، بىزنىڭكى ئەينى بىر رەھمەت بولىدۇ. ئاللا تائالا مانا رەھمەت، شۇ جەننەت يەنى. شۇنىڭ ئىچىگە كىردۇق، نېمە دېسە شۇ بويىچە ماڭدۇق، ئوتتۇرىدا جەننەتكىچۇ كىرگەن بولىمىز. يەنى بۇ كىم ئۈچۈن؟ مۇسۇلمانلار ئۈچۈن دېگىنى يوق ئاللا تائالانىڭ. يا ئادەملەر ئۈچۈن دېگىنى يوق. مۇئمىن ئۈچۈن دەيدۇ. مۇئمىن بىلەن مۇسۇلماننىڭ ئوتتۇرىدا جەزمەن نېمە بار ئۇ؟ پەرق بار. شۇڭا كۆپىنچە نېمىدە، قۇرئانى كەرىمدە مۇئمىنلارغا قارىتىلىدۇ قۇتۇلۇش نېمىسىدە. مۇئمىننىڭكى دەرىجىسى، مانا، مۇسۇلمانلارنىڭكىدىن بىر قانچە دەرىجە يۇقىرى بولغان بولغاندىكىن، مۇسۇلمان دېگەن پەقەت نېمە قىلىش ئۇ؟ بويسۇنۇش. بويسۇنىدۇ. بويسۇنۇش يا ئىككى خىل. يا ئىسلام ھاكىمىيەتتىن قورقۇپ، قىلىچتىن قورقۇپ، مېنى ئۆلتۈرىدىكەن، مېنى مۇسادىرە قىلىۋاتىدىكەن دەپ ئىسلام ھاكىمىيىتى تۇتۇپ قالغان بولسا، بۇنىدا قورقۇپ بويسۇنۇش. بۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دۆلىتى پۇقراسى بولىدۇ، ئۇ مۇسۇلمان بولىدۇ. يەنە بىر بويسۇنۇش بار. ئۇ بويسۇنۇش ھەقىقىي مانا ئىمان بىلەن بويسۇنغان بويسۇنۇش. يەنى بۇنداق بويسۇنۇش ئۇ ئىمان بولىدۇ. ئۇ ئىمان، ئۇنداق بويسۇنۇش دۇنيا ۋە ئاخىرەتتە نىجاتلىققا ئاپىرىدۇ. ئەمما بىرىنچى خىل بويسۇنۇش بولسا، مەن مۇشۇنداق قىلمىسام مېنى ئۆلتۈرۈۋاتىدىكەن ۋە ھاكازا قىلىدىكەن دېگەن بۇنداق بويسۇنۇش بولسا، بۇ بويسۇنۇش ئۇ ئادەمگە نىسبەتەن ھېچقانداق بىر، پەقەت دۇنيادا قۇتۇلۇپ قالىدۇ، ئەمما ئاخىرەتتە نىجاتچۇ ئېلىپ كېلەلمەيدىغان بويسۇنۇش، يەنى مۇسۇلمانلىق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى پەيغەمبەرلەرنىڭكى، قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇ مۇئمىنلارغا رەھمەت بولۇشىچۇ، مېنىچۇ بۇ. بىز ئەمدى بۇنىڭ ئۈچۈن مۇشۇ پەيغەمبەرلەرنىڭكى، تارىختا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى، يەنى تارىخىي ئەھۋالىنى قىسقىچە بولسىمۇ، يەنى مۇشۇنى دەرس قىلىشقا بىز نېمە قىلدۇق، ئۇنى مۇۋەپپەقىيەتچۇ كۆردۇق. بۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخى مانا ئايەتتىن ئوقۇلغان ئايەت ھەدىسكە ئاساسەن بىزگە نىسبەتەن ناھايىتى نېمە ئۇ؟ مۇھىم ئۆرنەك ھەم بىز ئۈچۈن ئاچچىق ساۋاق ئالىدىغان ئىبرەتلىك نېمە ئۇ؟ دەرس. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىز ئالاھىدە ئەھمىيەت بېرىشىمىز، بۇنىڭغا ھەر بىر دېگەن پەيغەمبەرلەرنىڭ ھەر بىر سۆزلىرىگە مانا ئالاھىدە دىققەت قىلىشىمىز، ئۇنى ئويلىشىشىمىز، ئۇنى بىزنىڭكى ئەمەلىيىتىمىزگە تەتبىقلىشىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى بىزنىڭكى بۇ پەيغەمبەرلەرنىڭكى ھازىرقى بۇ دېيىلىۋاتقان قىسسە ئايەتتە دېگەندەك بۇ سەپسەتىچۇ ئەمەس. ولكن تصديق بين الذي لدي دېگەن ئايەت. يەنە بىر ئايەتتە يەنە نحن نقص عليك بالحق. نحن نقص عليك نبأهم بالحق. ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بىز ساڭا بۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىخىي ئەھۋالىنى ھەقىقەتەنچۇ دەپ بېرىۋاتىمىز. ئۇ پەيغەمبەرلەرنىڭ تارىخى ھەق ئۇ. شۇ ھەق بولغان خەۋىرىنى بىز ساڭا نېمە قىلىمىز؟ بىز دەپ بېرىمىز دەيدۇ. ئاللا مەن دەپ بېرىمەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەرلەرنىڭكى بۇ تارىخىي ئەھۋالغا قۇلاق سېلىشىمىز، ھەر بىر سۆز، ھەر بىر قانداق بىر ئىشلىرى بولسا، بىز ئۇنى ئۆزىمىزگە ئەمەلىيلەشتۈرۈشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرس پروگراممىمىز شۇنىڭ بىلەن ئاخىرلاشتى، ھۆرمەتلىك بۇرادەرلىرىمىز. ھەممىمىزنى ئاللا تائالا ھەقىقىي داغدام يولغا مۇشۇنداق باشلىسۇن. شەيتاننىڭكى ۋە شەيتانلاشقان ئىنسانلارنىڭكى پىتنە ئىغۋاسىدىن، ئازدۇرۇشتىن ئاللا تائالا ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.